هيا سيدي، صباح الخير ونهاركم زين. باش نبداو اليوم ال live نتاعنا 20 اوت 2025، رحبة العلوش، قلعة لندس، ولاية أريانا، تونس. ومعليك يا تونس ومعليك يا ريان. ريان، يسلموا عليك الناس الكل. هيا كلنا صباح الخير سيدي. ريان اليوم سيدي باش ناخذوا له كعبه تعمل 66 كيف. تروح عليها، تروح عليها ولا هيا؟ ترى ترى قدور، سي قدور، صباح الخير سيدي ريان الغالي. ها هو سيدي، اليوم هذا قسمك يا ريان. خليك ريان شويه يمشي عليها المكتبه. ها سيكو سيكو، خويا السلطان معانا. باش ناخذ ربي، وخلوا خذ لها منديله وكرتابه وامشي يقرا على روحك. ريان عملنا فيه اليوم، ريان عملنا فيه اليوم. يلا سيدي، سي قدور، هبط لنا ريان خويا. يلا سيدي، يلا سيدي، ربي يبارك. يا بتوحدوا ريان قال لك. يلا خويا نعملوا طلة الاسعار والاجواء، رحبة العلوش والبقري، قلعة لندس، ولاية أريانا، تونس. سي قدور. اهلا بيك شيخ. شحكي، شرينا، شفنا شوية هكا. شفنا شويه اسيام غالي بصراحة. غالية. غالي. كل بقري كل علوش. كيف. الزوز نار ومسمار. نار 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 نار. نار ومسمار. يلا سي قدور، نمشوا نعملوا دوره كمان على السريع. احنا قلنا لكم رانا باش نوروكم. سي قدور خلي مش لازم نصوروا، وانا قلت له ليه خلينا نصوروا اللي معناه شفناه تو. كيما هذا يقولوا 4 و4، هذه يقولوا 4 و4، 4 و4. سويت ما باعش، قال لك ما باعش. 4 و4 هنا يقول 4 و4، هنا يقول 4 و4. يلا سيدي، يلا سيدي، 4 و4. مازلنا مواصلين، مازلنا مواصلين. يلا سي قدور، أنا يعني قداش سي قدور هذه؟ قداش هذه؟ يا الله قداش؟ يلا سي قدور، شوف لنا أسد. زواد الحاج تو 400. هذه يقولوا 4,200,000، يقولوا عطاوه ما باعش راهو، عطاوه 4,200,000، يقولوا عطاوه 4,200,000 هنا. وهذا قداش يا قدور؟ قداش؟ قداش؟ 4 و4. 4 و4. نحكيو على الملايين، نحكيو على الملايين. ربي يبارك. هذه سلعة masse، هذه سلعة masse داخلة تو للسوق. يلا سيدي، جولتنا دورتنا، شيف بشير، سي قدور، رحبة العلوش، قلعة لندس، ولاية أريانا، تونس. ديما شعارنا محليك يا تونس. سي قدور، ريان، ريان كيما ريتو خذينا له سيكو سيكو. ريان فرحان، ريان خذينا له سيكو سيكو اليوم فرحان. ربي يبارك وربي يجيب الخير في بلاد الخير. وصلوا على الحبيب، صلوا على الحبيب قلبي يطيب. يلا سي قدور، يلا سيدي، شوفوا لنا البراشن وكل الدنيا يا خويا واحنا ماشيين وعلى ربي متوكلين. يلا سيدي، يلا سيدي، يلا سيدي، يلا سيدي، يلا. الجدي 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 قداش يا قدور؟ يقولوا هذا 8 ونص. هذا يقولوا 850 دينار وهذاك يقولوا 900. كيما قلنا لكم اليوم راهو الاسعار غاليه الحق، للامانه نكونوا واضحين. معناها سبحان الله. سي قدور خلي ارخى كانت بقداش هذوك اللي شفناهم؟ 200، 200. قبل كنت اخذها ماركه 200، 200، اليوم نلقاوها، نحكيو على عام ونص التالي، اليوم تبدا ب4.5، fois deux presque. غالية برشا. غالية. يلا سيدي نكملوا دورتنا جولتنا، رحبة العلوش، قلعة لندس، 20 أوت 2025، الشيف بشير وسي قدور. سي قدور قداش؟ سي قدور قداش؟ 1000. ترى ايش بتشوف سي قدور؟ يلا سيدي، ما شاء الله، وديما صلوا على رسول الله. قداش هذا سي قدور؟ 2 ملايين. يقول بمليون هنا، يقول بمليون هنا، يقول بمليون. ربي يجيب القسم خويا، يقول بمليون. نكملوا جولتنا دورتنا، رحبة العلوش، قلعة لندس، ولاية أريانا، تونس، ولاية أريانا، تونس. صباح الخير. وصباح الورد وصباح الفل والياسمين. خونا وليد الغالي، الناس كل يشوفوا فينا من تونس وخارج تونس، ويبارك في ترابك يا تونس. انا نقولها ونعاودها، انا نقولها ونعاودها. يلا سي قدور. نعجة هذه؟ هاي نعش، الله اعلم يا ولد. نعجة يقول ب 700 دينار هذه. نعجة يقول ب 700، نعجة يقول ب 700. يعني بيع شراير. وكبيرة في العمر، كبيرة في العمر، وكبيرة في العمر. الحاج خليك هكا الحاج. يلا. تطلع شهرين ما تظهرش. فهمت. شهرين شهرين. شهرين. يلا سيدي، جولتنا دورتنا رحبة العلوش، رحبة العلوش. يلا سيدي، يلا سيدي، ربي يبارك. قداش قدوش؟ قسم يا شيخ. ربي يجيب خص 12 ونص، انا يقولوا 1,250,000. هاي ها والماس، وعنده الماس. صباح الخير، شنو احوالك؟ لاباس عليك؟ 930 مقبول علوش يا عم. افتيمه، افتيمه ب 930 دينار، مش علوش، افتيمه 930 دينار، افتيمه 930. هذه مشغولة. هذه مشغوله، مشغوله، خلاها. 320. يلا سيدي. للموز. هكا يا خويا، هذه يقولوا مشغوله، معناها يسموها العباد معناها مشغوله. 320، ها هذه نتاع ذبيحه طول معناها. الاثنين للموز يا للموس ولدي. طول هذيك، هاو يرحم والديه، هو قال لك راهو يلزم. والله خير ما بكر. هذه 930 دينار. سي قدور، فتيمه ب 930، فتيمه ب 930. يلا نكملوا جولتنا دورتنا سي قدور، جولتنا دورتنا. ما شاء الله، وصلوا على رسول الله، صلوا على حبيبي، صلوا على حبيبي قلبي يتيم. شوف لنا هذا سي قدور. هذاك 1120. هنا يقولوا هذا 1,120,000، ذكر ذكر 1,120,000. وهذا هنا يقولوا فتيمة ب 580 دينار، فتيمة 580. صلوا على الحبيب، صلوا على الحبيب يا جماعة، ربي يبارك لك، ربي يعينك. صلوا على الحبيب القلب يتيب يا جماعة. يلا سيدي، يلا سيدي، هذوما بريشنات سي قدور. قداش سي قدور؟ قداش سي قدور؟ شو لوحده ولا 600 زوج؟ يلا سيدي نكملوا جولتنا. السلام عليكم. شوف لنا هذوما سي قدور. هذا يقولوا هذا الدواء هكا ولا هذا الدواء، اللي يحب الدواء هو عتروس. هذا قدوره عتروس ب 900 دينار. راه بربي خلينا نوروهم هكا الزين نتاعو. اهو اهو سيدي، هذا شنو الرسم نتاعو؟ شركي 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 شركي. ها هو سيدي 900 دينار، 900 دينار، 900. يلا سيدي، يلا سيدي، جولتنا دورتنا متواصلة. رحبة العلوش، قلعة لندس، ولاية أريانا، 20 أوت 2025. ربي يعينك، ربي يبارك لك، عايشك. يلا سيدي، شو سوا سي قدور هذا؟ فتيمة 750 دينار، الفتيمة 750 دينار. وين مذكورة يا سي قدور؟ ذكر خويا خلك. يلا قداش؟ هذا يقول 850 دينار، هذا يقول 850. وصلوا على الحبيب، صلوا على رسول الله يا جماعة، ولا الناس كل مع بعضنا، صلوا على الحبيب القلب يطيب. مش ربي يبارك ويزيد يزيد ان شاء الله، ان شاء الله فما الخير، ان شاء الله فما الخير في بلاد الخير، ان شاء الله فما الخير في بلاد الخير. الشيخ بشير، سي قدور، رحبة العلوش، ولاية أريانا. أحلى ناس وأحلى كاس حلبة فاسخانة. صباح أمورك، منور ديما، ربي يحفظك. ريتو اللي يحب يخدم يخدم، راه اللي يحب يخدم يخدم. ربي يعينك، يرحم والديك، والله عايشك، بارك الله فيك، ربي يعينك. يلا سي قدور، سي قدور يصول ويجول ويصلي على الرسول. انا عندي مده ما عملتش دوره هكا. اخر الجمعه عندي رحله لولايه اخرى من ولايات تونس ان شاء الله bientôt. ربي يبارك، ربي يبارك، ربي يبارك، ربي يبارك، ربي يبارك. خونا سامي، خونا وليد الغالي، ناس كل يشوفوا فينا اكتبوا لنا منين. سلموا عليكم ناس كل وقولوا لكم مرحبا بكم، مرحبا بكم. جولتنا قداش قدور؟ 1000 هذه 10. 10 قداش؟ مليون. هذه نعجة وجه سنين حليب. وصغيره مازال. زاد سنين حليب. سنين حليب. 10 بمليون، 10 بمليون. تدخل affaire بالنسبة للسوق تو هذه. مادام 10. للوضع تو سيجادور يقول لك بمليون و10 وحسيناها حليب، تسمى اليوم عملنا affaire. اللي يحب ياخوها معناها راهو سوم به. انت تبيع بمليون ولا ما تبيعش بمليون؟ سمعتوا، ما يبيعش بمليون. اعطاوك مليون، اعطاوه مليون، mais هو قال لك ما نبيعش بمليون. هذا ال piège اللي احنا ديما نطيحوا فيه. يلا سيدي، صباح النور وصباح الخير وصباح الخمير، وصلوا على الحبيب، صلوا على الحبيب، القلب يطير. محلاك يا القلعة ويا ناس القلعة وجو القلعه. كيما قلنا لكم، القلعة يحبوا الماء، القلعة يحبوا الماء، القلعة يحبوا la moniteur، يحبوا la 45. هذا الكل قال لك ما عندناش نزرعوا القناريه. هذا ال message حبوا نوصلوه، ما عندهمش يزرعوا القناريه. ال produit ات الاساسية راهي ماهيش موجوده. العباد حرثت وعندها زريعه، وعندها زريعه سيكادور هكا ولا ال produit اللي باش يقوي الارض ما فماش. ال DAP ولا 45 هكا ولا. قالوا لي يا شيف وصل لنا صوتنا، راهو ما فماش. ماذا بينا نتحركوا باش يوفروا لهم، باش يوفروا لهم. يا وزارة الفلاحة تحركي، طلع على الفلاحين، مش احنا نطلوا على الفلاحين، انتم طلوا وشوفوا النواقص اللي عندهم هنا في البلايص الكل من سيدي بوزيد واحنا جايين. قالوا لي la DAP ولا 45 اللي تويكا يلزموا يتحط في اوت في الارض، ما فماش، ما فماش. يلا سيدي نكملوا جولتنا دورتنا، رحبة العلوش، قلعة لندلس، ولاية أريانا، تونس. وديما شعارنا محليك يا تونس، شعارنا محليك يا تونس، هكا ولا؟ محليك يا تونس ويا خير تونس، محليك يا تونس ويا خير تونس، و drapeau تونس. يلا سيدي ربي يبارك وربي يجيب الخير في بلاد الخير. شوف لنا هنا سي قدور عنده نعجة والده، ولدي نعجة والده. شوف لنا الوالدة قداش. يلا سيدي النعجه الوالدة بقداش اليوم؟ يلا سيدي سي قدور شو يقول؟ جبنا زي 3 و8. قداش من نعجة؟ ثلاثة والدينا، ثلاثة نعاج معاهم زوز معاهم، ثلاثة نعاج وثلاثة علالش، تساموا ب3,800,000، تساموا 3,800,000 وما باعش، وما باعش. قداش برش؟ قداش؟ شو ما عليه الرجال، ربي يحفظك ولدي. 550 البرشي للقرايه هذا، ها عايش ولدي الغالي، ريتو ولا؟ نشجعوا وليداتنا اللي يحب يربي هكا حيوان ويبيعه في مناسبة باش يعاون والديه، نقولوا له ما يسالش، ما يسالش. يلا سيدي، يلا سيدي، جولتنا دورتنا، رحبة العلوش، قلعة لندس، ولاية أريانا، تونس. قلعة لندس ولاية. تذكر ما فماش. اذكر ما فماش، سي قدور قال لك اذكر ناقص. قليل كان تشوفها. هاي كلها الفطايم والنعاش، معناها ذكر ناقص. اليوم في الرحبة ذكر ناقص والسوم غالي، هذوما حاجتين، ذكر ناقص والسوم غالي، ذكر ناقص والسوم غالي، ذكر ناقص والسوم غالي. نعجة ومعاها بنتها. يلا بركوسة. زاد كي بدت سنتين. مازال كي بدت سي قدور. قداش هذه؟ 1400. نعجة معاها أنت والقرن، أنت ب1,400,000 وما بعتش. اشري تربح، يقول ما باعش. هذا هو ال piège اللي نتيحوا فيه دي، ما باعش. يلا سيدي، يلا سيدي، اسمع خليك هات فلوس، ان شاء الله ربي ينوب، ربي ينوب، ربي ينوب، ربي ينوب. 1,400,000 ما بعتش. ان شاء الله ربي يسهل لنا، ان شاء الله، ان شاء الله، ان شاء الله. عايش يا حاج، صباح الخير يا حاج، ربي يعينك. ايش السويق هذا؟ 1120. 1120 ما بعتش، غالي. ما عادش خادمينه نحن صحيح الززار ولا؟ اخويا العزيز. جزار خويا. صحيح يا خويا، قسم على ربي. غالي. قداش باش تشري وقداش باش تبيع. صحيح ولا؟ والدولة تقول لك بيع اللحم رخيص. ان شاء الله خير، ان شاء الله خير. وين انت خويا؟ فريانه فريانه. اريانا، سلموا على جزارة اريانا وقولوا ان شاء الله خير. جزار خونا خميس اريانا. قداش هذا؟ 1120. هو طالب ولا اعطوه؟ اعطوه 1,120,000، اعطوه 1,120,000 وما باعش. كيما قال في قدور ذكر ناقص. ذكر ناقص. يلا سيدي، يلا جولتنا، ربي يعينك يا حاج. دورتنا كيما قلنا لكم، رحبة العلوش، قلعة لندس، ولاية أريانا، تونس. ما شاء الله. وصلوا على الحبيب القلب يتيم، صلوا على الحبيب القلب يتيم. ما شبوا ما شاء الله، مزيان. البين بتاع الحليب هذا. البين هذا لا جوا قدور. 6 ونص. 650. 650. 650 دينار. يبغى نعمل فيرما فيها الحليب. ان شاء الله خويا نعملوا فيرما ان شاء الله، ربي ينوب علينا شوية جبن، fromage de chèvre خويا. تعمل جبن خويا؟ نعمل جبن. يا بابا. نزلت عاد باش نعمل مشروع بتاع جبن. ربي يجي يصور لك خويا. مرحبا بخويا. وين مرحبا انت؟ عليك. وين؟ في عوجة، في عوجة. احلى عوجه يا سيدي. ززار بفه. ززار بفه، تلقى كل شيء عنده. ربي يبارك لك ما شاء الله. يلا كملوا جولتنا سي قدور، دورتنا خيرنا وخميرنا. يلا صلوا على الحبيب، صلوا على الحبيب القلب يطيب. هنا يقول خمسة عشان عينكم، بزوز ملايين نضاف. بعت ولا ما بعتش؟ تبيع بزوز ملايين؟ اشري تربح. قال لك اشري تربح، بزوز ملايين ما باعش. سواو في قدور قال لك الخمسة بزوز ملايين وما باعش. خويا السلام عليكم، ربي يبارك لك، عايشك ما شاء الله، ما شاء الله. 4 كورة وانثى. أربعة ذكورة وانثى بزوز ملايين ما باعش، بزوز ملايين سي قدور ما باعش. voilà، يلا سيدي. سام نضاف وما باع. ساموه وما باعش. وين؟ هذا غالي الحم. غالي سي قدور، قال لك اللحم تاعو تيع اكثر اكثر اكثر، يبيع غالي اللحم سي قدور، قال لك يبيع اللحم اكثر، اللحم يبيع اكثر. يلا سيدي ساعدوا، ساعدوا نتاعنا، ساعدوا نتاعنا، ساعدوا، ربي يبارك لك. يلا سيدي، يلا يلا سيدي نكملوا جولتنا دورتنا. سي قدور يصول ويجول ويصلي على الرسول. يلا سيدي، يلا سيدي. مرة ززار مرة. هذا كل شيء، هذا قدور الباهي هذاك، ربي يبارك. قداش سي قدور هذا؟ يلا ما شاء الله. هذاك حليب. قداش سي قدور حليب؟ قداش السواو هذا؟ 3 ملايين. مع بعضهم. الزوز عطاوه 3 ملايين، 1.5 مليون كعبة، عطاوه 1.5 مليون كعبة. اليوم قلعة 3 ونص، ولاية أريانا، تونس. الشيخ بشير سي قدور ريان رقد ريان، شرينا له سيكو سيكو. بربي ارجعوا اول الفيديو وشوفوا ريان، ريان والسيكو سيكو، قصة جديدة هذه، ريان والسيكو سيكو هكا ولا؟ هذه قصة جديدة. اصحابه ان شاء الله يطلعوا شافوك هكا، يقول لك شو الهارلي اللي شريت هذه؟ ها؟ يلا سيدي سي قدور. اهلا بيك. ما شاء الله. انا عملنا جولة ما شاء الله. صحيح، قد اخذناه زوز ملايين باع في الاخر. ربي يبارك لك، ربي يبارك لك. زوز باعوا، زوز باعهم سي قدور. هذا مبروكين عليه. كبر قلبه الحاج، ربي يبارك فيك يا حاج. الناس كل نساعدوا بعضنا، الناس الكل نساعدوا بعضنا، وخلي الناس كل تفرح، خاطر فما برشا اللي باش يعرس اللي كذا، نعاونوه باللي نجموا، باللي نجموا يا جماعة. ربي يجيب. ربي يجيب القصر. يلا سي قدور تويك احنا ريان ما بقى صباح الخير ونهار زين، وصلوا على الحبيب، صلوا على رسول الله. سي قدور كيما قال لكم مرحبا بالناس الكل، اللي عنده حد يشري يتصل بسي قدور، يحب يذبح كيف كيف. خويا قدور رقم التليفون، رقم التليفون 97 682 959. ونحب نسلم على ناس عند دراهم، فما شكون جاني من امانه من عند دراهم يحب سي قدور خليه يذبح لي في عرس. قلت له خويا يا شيخ يا خويا مش مشكل، نتذكروا ان شاء الله. voilà ان شاء الله. يلا سيدي ريان شرينا سيكو سيكو ريان، صحيح ولا إيه؟ ها؟ شنو بيه تو؟ ها؟ ريان خويا ما شاء الله. وصلوا على الحبيب القلب يطيب. محلاها الدورة، محلاها الجولة، محلاك يا تونس ومحلاكم يا ناس تونس، وان شاء الله فما الخير يا جماعة. الناس كل مع بعضنا، الناس كل مع بعضنا. محلاك يا تونس، وصلوا على رسول الله، صلوا على الحبيب. وبربي تفقدونا الفلاحة في المواد الاساسية اللي يزرعوا بها، فقدونا الفلاحة في كامل الجمهورية. فما برشا مواد راهي يخلك ما فماش. نحب نوصل المعلومة هذه، برشا فلاحة اتصلوا بيا قالوا لي يا شيخ بربي رانا حرثنا وحضرنا surtout تو وقت الجناريه ما لقيناش المواد نزرعوا بها الجناريه اللي هي لازمه باش يزرعوا الجناريه باش تجينا الصابه. كما تعرفوا ال partie هذه كل معروفة على الجناريه. وولايات اخرى زاد كيف كيف. ان شاء الله يعملوا حل يوفروا لهم. شنو هو سي قدور؟ ديابي والمونيتر. الديابي وال45 ما فماش هكا ولا؟ قال لك مقطوعين. هاي العباد تحكي فلاحة راهي هنا. يلا سيدي نسلم عليكم وان شاء الله نهاركم زين، وصلوا على الحبيب، صلوا على الحبيب. مقطوعين سيدي. المونيتر والديابي والكرنسين. ما فماش. كل عام يعملوا مشروع. نفس البال. لا حول ولا قوة الا بالله. 54. ناقص معناها وقت اللي باش تزرعوا ما تلقاوش. يا ربي العملية كلها جاي. سمعتوا وقت خلك باش تقصدوا ربي قال لك ما عادش تلقى وين وكيفاش وعلاش. محلاك يا تونس، واحنا عندنا ثقة في دولتنا ان شاء الله تتحرك وتشوف ايه الموضوع بالضبط. موضوع ال DAP وال 45 خاطر عباد فلاحة تو نمشوا نتنقلوا بالسواني نتاعهم ونشوفوا حرثوا وعدوا goutte à goutte وركحوا دنيتهم وما عندهمش المواد باش يحطوها في الارض باش الارض تاخذ قوتها هكا ولا سكتوا. يلا سيدي نسلم عليكم وان شاء الله فما الخير في بلاد الخير، وصلوا على الحبيب القلب يطير، ومحلاك يا تونس ويا خير تونس. السلام عليكم.